ڌيء ڀوري آهي. جنهن جي لاء ٻڌايومانء ته اسان جي 20 گهڙيء جي سونهن هئي. ته هيء آهي توهان جي 20 گهڙيء جي سونهن. ڇڏيو مون کي، مون کي خبر آهي ڀوري توهان کي موهي وئي آهي. اڙي تون چڙي ته ڪانه ٿي پئي آهين، هي چوين ڇا پئي؟ جڏهن هوء وڃڻ لڳي، تڏهن هن جي چال کي ڏسي توهان جو تن من ئي ٺري پيو هو. پنهنجي دل کان پڇي ڏس، شڪايتن جا ڀنڊار لڳا پيا اٿئي. ٻارن کي ڪانوينٽ ۾ ڇو نٿا پڙهايو، شاپنگ تي ڇو نٿا وٺي هلو، ولايت ڇو نٿا گهمائڻ وٺي هلو، پيڪي ماڪي ڇو نٿا وٺي هلو، مان اڪيلي ڪيئن ويندس؟ ۽ هوڏانهن ڀوري آهي، جا بيباڪ ٿي سڄي شهر جون گهٽيون پئي گهمي. هن جي خودداري کيس اڳيان پٺيان هن جو پهرو ٿي ڏئي. وڏي آسمان هيٺان، وڏي ڌرتيء تي. گهمندي گهمندي هوء ايتري ته وشال ۽ مضبوط دل واري ٿي وئي آهي جو هن کي ڪو به ڪوڙو شان ڪونه ٿو ستائي. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.